شوفوا الاسوام، هذه 110 اورو، هذه 100 اورو، اعمارهم 9 شهور. هذه 130 اورو، هذول اعمارهم عام ونص وعامين ونص، 130 اورو. وفما من غادي كيف كيف 120، 120 قال هذا، كما غادي 130 اورو. كباش كبار، يعني كباش كبار. هذا اكبر واحد، هذا 135. شوفوا ما شاء الله، 135 اورو. شفتوا ما شاء الله، تفرجوا تبارك الله. هذا في اوروبا، في تونس برجولية رخيص مقارنة بالبلاد، رخيص مقارنة بالبلاد، رخيص على الاخر. شوف شوفوا تبارك الله، شوف شوفوا تبارك الله. رسالة للموال الجزائري: عندك بطاقة فلاح، دعم من عند الدولة، من اللي دينا الاستقلال لحد الآن عمرك ولا خلصت الضريبة، يعني بح ببلاش. ويجيو باه يشريو عليك الخرفان، تقول له سوم. jamais شفتها في العالم، تدخل للسوق يقول لك سوم. اما عطاو، اما عطاو. بصح شوف الخروف اللي كنت تشوف فيه، مولاه يخلص الضريبة في بلادو، les impôts تخلصها بالسيف عليك، وياكل كيما ياكل تاعك ويشرب كيما يشرب تاعك وزيد بزيادة. هذا الموال اللي عايشين في اوروبا عنده chaque 2 mois، 3 mois الطبيب يعدي على الخرفان نتاعو. انتايا الا في حالة الضرورة تعرف البيطاري، والله الا في حالة الضرورة، والله ما على بالك فيه مريض ولا ماشي مريض. الربح السريع 100%. هذه ليكم انتوما يا اصحاب الموالة، والله ما تربحوها لا دنيا لا في الاخرة. عندي تقولوا عليهم كفار يبيعوا 130، وعند اللي حط روحه مسلم ويصلي في الصفوف الاولى يحسب فيه قريب 20 مليون للشعب. السلام عليكم.